की हौसला अफजाई भी किया करें। अल्लाह रब्बुल इज्जत सबका आना कबूल मंजूर फरमाए, अजर सवाब फरमाए। जनाब कारी अब्दुल सलाम अजीजी साहिब। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الله نور السماوات والأرض مثل نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجة الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم. ما شاء الله ما شاء الله ما شاء الله.
بسم الله الرحمن الرحيم الله نور السماوات والأرض الله نور السماوات والأرض. ما شاء الله ما شاء الله. الله نور السماوات والأرض مثل نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجة. ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. الله أكبر الله أكبر. الزجاجة كأنها كوكب الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة. اللهم زد فزد. بارك الله فيك. ما شاء الله ما شاء الله. زيتونة لا شرقية ولا غربية. الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور. الله أكبر الله أكبر الله أكبر. حياك الله. اللهم زد فزد. أحسنت ما شاء الله ما شاء الله. نور على نور نور على نور. الله أكبر. زيتونة لا شرقية
اکبر ماشاءاللہ ماشاءاللہ اللہ یبارک فیک اللہ اکبر ماشاءاللہ يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا. الحمدللہ ہمارے معزز مہمانان گرامی سرزمین مصر سے تشریف لانے والے اللہ کے فضل و کرم سے تشریف لا چکے ہیں، ان کا پرجوش نعرہ سے استقبال کیجئے. نعرہ تکبیر، نعرہ تکبیر، اہلا و سہلا، مرحبا مرحبا، اہلا و سہلا، اہلا و سہلا، اہلا و سہلا، اہلا و سہلا. عظمت قرآن، نعرہ تکبیر، اہلا و سہلا، اہلا و سہلا، مرحبا مرحبا، اہلا و سہلا. ہم اپنے معزز مہمانوں کو آج کی اس محفل میں خوش آمدید کہتے ہیں. تمامی احباب بڑی محبت سے بڑے ذوق شوق سے تشریف رکھیں. اہلا و سہلا، مرحبا مرحبا، اہلا و سہلا. ہم اپنے معزز مہمانوں کو آج کی اس محفل میں خوش آمدید کہتے ہیں. تمامی احباب بڑی محبت سے بڑے ذوق شوق سے تشریف رکھیں. تمام احباب اپنی اپنی نشستوں پر تشریف رکھیں. انشاءاللہ تھوڑے وقت کے بعد آپ احباب کے سامنے قرآن کے موتی بکھیریں گے. تشریف رکھیں. تمام احباب اپنی جگہ پر تشریف رکھیں اور اسٹیج پر بیٹھے میرے معزز مہمانان گرامی سے نہایت مؤدبانہ اپیل ہے پیچھے جگہ چھوڑ دیں، آگے والی جگہ چھوڑ کے پیچھے پیچھے ہو جائیں تاکہ ہمارے معزز مہمانان گرامی آرام سکون کے ساتھ اسٹیج پر جلوہ افروز ہو. نام یا سے جی جی
शेख अब्दुल सलाम अजीजी तिलावत कर रहे हैं भाई, तशरीफ रखें, कुरान के अदब को मलहूज रखिए। जज़ाकल्लाह खैर। बैठो बैठो। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। अल्लाहुम्मा ज़िद फज़िद। यारो इत्थे अर्थ भी आंदा है। माशाअल्लाह। ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة الله أكبر الله أكبر ما شاء الله। اللهم زد فزد ما شاء الله ما شاء الله। يتيما ذا مقربة أو مسكينا ذا مترابة ثم كان من الذين وتواصوا بالمرحمة أولئك
الله أكبر الله أكبر ما شاء الله ما شاء الله ما شاء الله الله الله. والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار موصدة. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. الله الله ما شاء الله ما شاء الله. لا إله إلا الله لا إله إلا الله أكبر ولله الحمد. لا إله إلا الله لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله أكبر الله أكبر ما شاء الله ما شاء الله. الله بارك الله في صوتك. إذا جاء نصر الله والفتح. ما شاء الله. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك
فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا صدق الله العظيم جزاك الله خير احسن اهلا وسهلا ومرحبا ارحب بضيوفنا الكرام ترحيبا خاصا إصالة عن نفسي ونيابة عن زملاء القائمين بهذا الحفل المبارك ونرجو الله أن يكون هذه الجولة ممتعة بمشيئة الله تعالى وأن يوفقنا للعمل الصالح ويوفقنا بتلاوة القرآن واستماع لها والله يوفق والهادي إلى سواء السبيل ہم اپنے معزز قرۂ اکرام کو شیخ پورا آمد پر خوش آمدید کہتے ہیں اور اپنے رب تعالی سے دعا کرتے ہیں کہ اللہ تعالی آج کی اس محفل کو سجانے والے احباب کا حامی و ناصر ہو اور آج کی ان محنتوں کو قبول و منظور فرمائے اور اللہ تعالیٰ سے ہم یہ دعا کرتے ہیں کہ رب کائنات ہمیں قرآن کریم کی تلاوت کرنے کی توفیق عطا فرمائے اللہ رب العزت ہمیں اور اگر ہم نہیں تو کم از کم ہماری اولادوں کو قرآن کا حافظ و قاری بنائے اگر ہماری بزرگوں کی بھائیوں کی دوستوں کی عمریں گزر چکی ہیں تو اولادیں جن کو رب کائنات نے عطا کی اللہ رب العزت ان کی اولادوں کو قرآن کا حافظ اور قاری بنائے ہمارا یہ جامعہ شیخ القرآن جو الحمدللہ اپنے اندر حافظ اور قاری پیدا کر رہا ہے جس میں شعبہ حفظ القرآن شعبہ تجوید القرآن اور میں اس جامعہ کا اپنے الفاظ میں لمبا چوڑا تعارف نہیں کروانا چاہتا بس آپ احباب کے سامنے ایک مثال ایگزامپل اور ایک نمونہ پیش کرنا چاہتا ہوں کیونکہ عقل مند لوگ کہا کرتے ہیں کہ جب دیگ پک جائے تو اس کے چند دانوں کو چکھ لیا جائے تو چند دانوں کو چکھنے سے معلوم ہو جاتا ہے ایک دانے کو چکھنے سے بھی معلوم ہو جاتا ہے کہ دیگ پک چکی ہے یا کچی ہے تو آپ کے سامنے اس جامعہ کا ایک ماڈل اس جامعہ کی ایک مثال پیش کرتا ہوں جامعہ کا تعارف کروانے کے لیے صرف 5 منٹ کے لیے آپ احباب کے سامنے تشریف لاتے ہیں ہمارے اس جامعہ کے طالب علم جناب قاری آصف الرحمان صاحب یار اللہ نے لاگے وہ کی پہ کر دے بڑی توجہ کے ساتھ اللہ کی آیات کو سماعت فرمائیں قرآن کریم کے ادب کو ملحوظ رکھتے ہوئے اور جو پڑھنے والا ہے اس کی حوصلہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما خلقت الجن والإنس إلا إن الله هو الرزاق ذو القوة المتين
ما أريد منهم من رزق وما أريد أن يطعموني إن الله هو الرزاق ذو القوة المتين فإن للذين ظلموا ذنوبا مثل ذنوب أصحابهم فلا يستعجلون. الله أكبر. فويل للذين كفروا من يومهم الذي يوعدون. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ما شاء الله. الذي يوسوس في صدور الناس من الجنة
صدق الله العظيم. जज़ाकल्लाहु खैर अहसन जज़ा। तो हजरत इमाम काबा हाफिज़हुल्लाह ने इस नौजवान को पंजाब का सुदैस लक़ब दिया था। मेरी मुराद फज़ीलतुल क़ारी जनाब अब्दुल वदूद आसिम साहिब हाफिज़हुल्लाह ताला वो माइक पर तशरीफ फरमा है और इंतहाई मुख्तसर वक्त में वो आप अहबाब को कुरान करीम की तिलावत सुनाएंगे और हरम मक्की की याद ताज़ा फरमाएंगे। जनाब कारी अब्दुल वदूद अल आसिम साहब। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत व इन्नमा तुवफ़्फ़ौना उजूरकुम यौमल क़ियामह फमन ज़ुहज़िहा अनिन नारि व उदख़िलल जन्नत फ़क़द फ़ाज़ वमा अल-हयातुद दुन्या इल्ला मताउल गुरूर। लतुब्लवुन्न फी अमवालिकुम व अनफुसिकुम व लतस्मउन्न मिनल लज़ीना ऊतुल किताब मिन क़ब्लिकुम व मिनल लज़ीना अशरकू अज़ा कसीरा व इन तस्बिरू व तत्तक़ू फ़इन्न ज़ालिका मिन अज़्मिल उमूर। व इज़ अख़ज़ अल्लाहु मीसाक़ल लज़ीना ऊतुल किताब लतुबय्यिनुन्नहु लिन्नासि व ला तक्तुमूनहु فنبذوه وراء ظهورهم واشتروا به ثمنا قليلا فبئس ما يشترون. لا تحسبن الذين يفرحون بما أتوا ويحبون أن يحمدوا بما لم يفعلوا فلا تحسبنهم بمفازة من العذاب ولهم عذاب أليم. ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان
जज़ाकल्लाहु खैर व अहसनल जज़ा। स्टेज पर शुरैन भी मौजूद हैं, तो मैं अपने बुजुर्ग के हुक्म पर गुजारिश करूंगा मोहतरम जनाब फजीलतुल शेख कारी अब्दुल सलाम अजीजी हफिज़हुल्लाह को कि वो फजीलतुल शेख सऊद बिन इब्राहिम अस-सुरैम उनके अंदाज में हमें चंद आयत तिलावत फरमाएं। जनाब कारी अब्दुल सलाम अजीजी। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अन्अमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन। कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत व इन्नमा तुवफ़्फ़ौना उजूरकुम यौमल क़ियामह फमन ज़ुहज़िहा अनिन नारि व उदख़िलल जन्नत फ़क़द फ़ाज़ व मल हयातुद दुनिया इल्ला मताउल गुरूर। लतुबलवुन्न फी अमवालिकुम व अनफुसिकुम व लतस्मउन्न من الذين أوتوا الكتاب من قبلكم ومن الذين أشركوا أذى كثيرا وإن تصبروا وتتقوا فإن ذلك من عزم الأمور. وإذ أخذ الله ميثاق الذين أوتوا الكتاب لتبيننه للناس ولا تكتمونه فنبذوه وراء ظهورهم واشتروا به ثمنا قليلا فبئس ما يشترون. لا تحسبن الذين يفرحون بما أتوا ويحبون أن يحمدوا بما لم يفعلوا فلا تحسبنهم بمفازة من العذاب ولهم عذاب أليم. ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير. जज़ाकल्लाहु खैर व अहसन जज़ाहुमुल्लाहु खैर। पिछले दिनों जब हमारे इन्हीं मुअज़्ज़ज़ क़ुर्राए किराम की लाहौर में महफिल हुई तो वहां एक नन्हे से मासूम बच्चे ने तिलावत कुरान की, तो इन मुअज़्ज़ज़ क़ुर्राए किराम ने उसके एजाज के लिए उसको अपने साथ अपना हमसफर बना लिया और ये कहा कि जब तक ये बच्चा, जब तक हम पाकिस्तान में रहेंगे ये बच्चा हमारे साथ रहेगा और जहां जहां हम कुरान पढ़ते रहेंगे हमसे पहले ये तिलावत करता रहेगा। और वैसे भी इस उम्र में इस अंदाज से कुरान पढ़ना ये अल्लाह रब्बुल इज्जत की मौजज़ा है। इस बच्चे को बड़ा शर्म है कि मेरी बात की